روچے مارا بجلی نے، مارا ہاپ نے پہ ورگ۔ 5 گھنٹے بجلی نے۔ آئی تحصیل تمپا بجلی نے۔ تو گپ جنے ٹرانساں وب بنائیں، چیزاں وب بنائیں۔ درآس ما تمپے قصور چی۔ ضلع کیچ کی تحصیل تمپ کے تینوں فیڈرز تمپ سٹی، گومازی اور بالیچہ سے بجلی کی فراہمی 40 گھنٹوں سے زائد عرصے سے معطل ہے۔ کیسکو حکام نے بجلی کی کمی کا ذمہ دار ایران کو ٹھہرا دیا ہے، جبکہ دوسری جانب پورے مکران کو نیشنل گرڈ سے بجلی فراہم کی جا رہی ہے، لیکن تمپ کو مسلسل اندھیرے میں رکھا گیا ہے۔ طویل بندش کے باعث علاقے میں اندھیرا چھا گیا ہے اور روزمرہ زندگی مفلوج ہو چکی۔ عوام پانی کی شدید قلت، گرمی اور کاروباری سرگرمیوں کی بندش کے باعث شدید مشکلات سے دوچار ہیں۔ عوامی نمائندوں کے مطابق، تمپ کے لوگ ہر ماہ گھر گھر چندہ جمع کر کے لاکھوں روپے کی ریکوری خود کرتے ہیں اور باقاعدگی سے بینک میں جمع کرواتے ہیں۔ اس کے باوجود کیسکو بجلی فراہم کرنے میں ناکام ہے۔ من نیمگا شر باز سلام برسی۔ 3 روچے مارا بجلی نے، مارا ہاپ نے پہ ورگا۔ ما مرتی، مارا تھونا کوئی، مارا زار نے کہ ما برف بتوری۔ شما پرچہ چوش کنے؟ مارا بجلی بدے، ما بزگیں۔ ما اگا بریں با پبلکا مچ بکنی، پرشت پروشی بکنی، شما پدا مئے سرا حملہ کنے۔ شمئے شری ہمیشی مارا بجلی بدے۔ بجلی بارہ گپ کنگ لوٹاں، مئے تمپے بجلی ءَ گوستگیں ماہ ما 27 لکھ کلدار ریکوری کتا، تربت ءَ ہست، دگہ ہر گوادر ءَ ہست، ما تمپے قصور چی؟ آخر مئے قصور چی مارا بجلی نہ داں؟ مئے قصور ءَ مارا بگش، بل ما ریکوری کتگاں، بل آئی ہما ڈول لوٹتا کہ ما 10 گھنٹہ دیا، ما گز مئے 10 گھنٹہ چہ باوجود 1 گھنٹہ ہی مارا دیگا نہیں۔ ما نہ آپ ءَ مئے کرا، نہ ہچ وڑیں مئے کرا سہولت ہچ وڑیں نہیں۔ گرمی ءَ مردم ما ون نزانیں ما کجام وڑ چی بکنیں۔ انو یا راہ وا در بکن، بل ما ریکوری کنیں، انگا بدا ما کنیں۔ انو بجلی مارا ہچ وڑا دیگا نے، 1 گھنٹہ گھنٹہ 15 منٹ مارا دیگا نے، یا روچے کہتے 5 منٹ واسطہ پدا رو رو بجلی گاریں گاریں، 3 روچا بعد، 4 روچا بعد پدا یا روچے کے ظاہری داں، پدا رو 3 روچا بعد یا روچے کے ظاہری داں، ایو بجلی دیگی و نہیں۔ زر نے، ما بزگیں، ما برپے زرگا، اے چے طریقہ شما کنگا؟ شما مئے بجلی بہار کنے، بہار کنے، بہار نہ کنے، بل چیا لوٹے؟ اگر تو ہمیں گپا منا بگوشے، شما نشتہ گپ جنے، ٹرانساں وب بنائیں، چیزاں وب بنائیں، اے طریقہ ہی نہیں کنگا۔ تو یہ پر کی بجلی مدے شترے، ما نہ لوٹیں بجلی۔ عوام تو بزگ کو، شما بزگ کتا، بزگاں چی بزگ تک کتا۔ اے شر گپی نہیں، ما وش نبی بالکل گپا۔ اے گپ چاہے اسلام آباد روشن، چاہے ہر جگہ رو بروتی چاہے۔ بھائی، ایشی کہ مارا 32 گھنٹہ ایں کہ ما اے تحصیل تمپا بجلی نہیں۔ ما بل و دیگا ایں، اے چی قصور ایں کہ مئے سرا اے ڈولیں ظلم بوگا ایں؟ اے واپڈا والا چو کنگا ہن یا کہ سرکار چو کنگا ایں؟ چی ظلم ما کتا، یعنی ما چی غلطی کتا کہ مارا چو اے ڈولا عذاب توکا کتا؟ تو باید ایں کہ سرکار ءَ ما گوشگ لوٹیں کہ مئے بجلی ءَ جلد ءَ جلد بحال بکن کہ نہ آپ ءِ تنگی ایں، ادا گرمی والا علاقہ ایں۔ ما گوں تمامیں گوں وزیر و گزیراں گوں درخواست ایں کہ آئی جلدی جلدی مئے کارا دیما ببرنت و مارا بجلی بدی۔ 35 گھنٹے بجلی نے، لین مین نے، اے لین مین نے، نہ دیاں، لین مین، اے تمپے مردم نہ آیاں، برواں، ما استرے کرا، لین مینا بگوشاں، شر کناں، بلیں شما نی با 500 برف زورے، اے 500گاں ایر کنے نا، نہ، ادیتی شر نئیں، ہاں؟ سلامت بابا۔ علاقہ مکینوں کا کہنا ہے کہ اگر ایران سے بجلی کی کمی ہوئی ہے تو نیشنل گرڈ سے تمپ کو بھی بجلی دی جائے، جیسا کہ مکران کے دیگر علاقوں کو فراہم کی جا رہی ہے۔ شہریوں نے کیسکو حکام کی ہٹ دھرمی پر شدید احتجاج کرتے ہوئے فوری نوٹس لینے کا مطالبہ کیا ہے۔